السلام علیکم ناظرین، میں ہاں محمد عمران، تساں ݙیہدے پئے عمران سرائیکی۔ ناظرین، اڄ دا ولاگ اللہ دے کرم و فضل دے نال کرینے ہیں سٹارٹ۔ ناظرین، اڄ دا ولاگ اے نی، اے ہے حقیقت۔ تے میں اپݨی حقیقت بیان کریندا پیاں کہ ݙو ݙیہاڑے میں ویڈیو اپلوڈ کیوں نہیں کر سکیا۔ ناظرین، او وجہ و ریزن اے ہے کہ میݙا جیڑھا پہلا آئی فون، فون ہے، اینڈرائڈ فون، او جیڑھا ہے سیمسنگ جے کور ہے۔ او اے والا ہے، کنڈیشن ایندی ݙیکھ سڳدے وے کہ اے اتھوں وی ترٹ ڳئے، اتھوں وی ترٹ ڳئے۔ اے لہراں آندا پین اور کیمرہ بالکل ریزلٹ ختم تھی ڳئے۔ تے اوندی وجہ توں اے بیک سائیڈ دی حالت ہے، کنڈیشن ہے پئی، جیندی وجہ توں میں ݙو ݙیہاڑے نہیں اپلوڈ کر سڳیا ویڈیو۔ تے میݙے ہک دوست نے میݙے کول آ کے پچھیا کہ بھئی یار ݙو ݙیہاڑے، یعنی او میݙا فین ہے پیا، تے میݙے ویور ہن پئے، انہاں نے آ تے پچھیا کہ ݙو ݙیہاڑے تھی ڳئے، ویڈیو اپلوڈ کیوں نہیں کیتی؟ میں انہاں کوں ریزن ݙسایا بھئی میݙا جیڑھا نا، میݙے کنے بجٹ کینی تے ݙوجھا میݙا موبائل وی کینی کہ میݙا موبائل ترٹ ڳئے، جیندی وجہ توں جیڑھا نا او، یعنی ویڈیو اپلوڈ نہیں کر سڳدا۔ انہاں نے جیڑھا نا دریا دلی دی کہی ہے، او اے جیڑھا نا میکوں ٹیکنو دا ہک سیٹ ہے، سیکنڈ ہینڈ چلیا ہے، او اوندی 10 بائی 10 کنڈیشن ہے، تے انہاں نے میکوں اے جیڑھا امانتی طور چلاݨ واسطے ݙتے، ایندی اے کنڈیشن ہے پئی، تے اے یعنی ٹیکنو دا موبائل ہے پیا۔ انہاں نے میکوں ݙتے، انہاں نے آکھیا جب تک تیرا اپݨا نہیں آندا، اینکوں یوز کر، توں نیٹ تے تہاݙے جیڑھا نا ویوز اچھے آندے پن، انشاءاللہ تہاکوں جیڑھا نا انڈیا توں، پاکستان توں، سعودی عرب توں یا دبئی توں عوام چاہندی پئی ہے اور تیرے نال پیار محبتاں ونڈیندے پن۔ تے تیکوں ضرور جیڑھا نا ایندے تے محنت کرݨی چاہیدی ہے۔ تو میں تہاکوں اپݨے کولوں امانتی طور تے اے موبائل ݙیندا پیاں ٹیکنو، اوندا میں تہہ دل توں شکر گزار ہاں۔ تے تساں لوگاں دا وی، جیڑھے وی دنیا دے، پاکستان ہے، انڈیا ہے، سعودی عرب ہے، جتھاں جتھاں تساں لوگ میکوں ݙیہدے پئے وے، میں تساݙا وی تہہ دل توں شکریہ ادا کرینا کہ تساں بھراواں نال، بھیݨیں دے نال، سارے نال سپورٹ دے بنا میں اڳتے گرو نہیں کیتا، کیونکہ اے تہاݙی وجہ توں، تہاݙے پیار محبتاں دی وجہ توں میں جیڑھا نا او گرو کریندا پیاں، او میݙے اچھے ویوز آندے پن۔ لیکن میݙی جیڑھا ویڈیو دے وچ اتنا صفائی ریزلٹ کائنا ہئی، نہ ہی او ٹیلنٹ ہئی، لیکن آپ لوگاں دا پیار، آپ لوگاں دا اچھی نظر دی وجہ توں میکوں اچھا پیار ملدا پئے۔ لہذا اڳوں تے میں ہیندے نال، یعنی اچھی ویڈیو بݨاوݨ دی کوشش کریساں اور اچھا کنٹینٹ گھن تے آساں، تہاکوں ضرور پسند آسی انشاءاللہ۔ نیکسٹ ویڈیو دے نال ملسوں۔ اللہ حافظ۔